جعفر ایکسپریس یک روچی معطلی ءَ پد مروچی کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا پشاور ءَ چہ جعفر ایکسپریس مروچی بیگاہ ءَ شیڈیول ءِ ردا کوئٹہ ءَ سر بیت۔ جعفر ایکسپریس ءَ سیکیورٹی وجوہات ءِ سرا یک روچے ہاترا معطل کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءَ طوفانی ہور ءُ ہار ءَ زند ءِ نظام تباہ کتگ۔ آپ ءِ ریلہ، آسمانی گرند کپگ ءَ ہوار جتا ویلانی تہا 46 مردم بیران بوتگ ءُ بازیں بیگواہ بوتگ ءُ لوگ ءُ دگ بازیں تاوان بار بوتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع باجوڑ ءَ آسمانی گرند کپگ ءُ کلاؤڈ برسٹ ءَ چہ 31 بیران، چوشکہ پنچ مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ضلع باجوڑ تحصیل سالارزئی ءِ دمگ جبیڑانی ءَ شپ ءِ وہد ءَ کساس 12 بجے کلاؤڈ برسٹ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ملک ءِ جتائیں دمگاں انوکیں ہور ءُ ہار ءِ سبب ءَ قیمتی انسانی جانانی ضائع ءِ سرا گہرائیں دکھ ءُ افسوس درشان کتگ۔ صدر مملکت ءَ ملک ءِ جتائیں دمگاں بوؤکیں جانی تاوان ءِ سرا دکھ درشان کنان ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں تعزیت کتگ۔ صدر آصف علی زرداری ءَ ہمگرنچیں ادارہاں کمکی چست ءُ ایر تیز کنگ ءِ کڈنی داتگ۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ گوشتگ کہ جدید ترقی یافتہ پاکستان ءِ قیام ءِ واستہ جہد کنگی انت۔ آئی ءَ گوشتگ کہ اے گپ نیویارک ءَ پاکستانی مشن ءَ چہ جشن آزادی تقریب ءَ چہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ معرکہ حق ءُ بنیان مرصوص ءَ شانداریں کامیابی رستگ۔ اسلام آباد، چیئرمین یوسف رضا گیلانی ءِ چیردستی ءَ سینیٹ ءِ دیوان برجم دارگ بوتگ۔ ایشی تہا وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ ہیال درشان کنان ءَ گوشتگ کہ 14 اگست یوم آزادی ءِ درگت ءَ سینیٹ ءَ قرارداد منظور کنگ بوتگ۔ پاکستان ءِ قیام سیاسی جہد ءُ جہد ءُ قربانی ءِ نتیجگ انت۔ پاکستان ءَ 16 اگست ءَ چہ پٹرول ءِ نہاد معمولی گیشی ءُ ڈیزل ءِ نہاد مزنیں کمی جار جنگ بوتگ۔ پٹرولیم انڈسٹری ءَ پٹرولیم مصنوعات ءِ نہاد ءِ بابت ءَ ورکنگ مکمل کتگ۔ پٹرولیم انڈسٹری ءَ ڈیزل 11 کلدار 75 پیسہ فی لیٹر ارزان کنگ ءِ سفارش کتگ۔ اسرائیل ءَ الزیتون ءِ دمگ ءِ سرا بمبگواری ءِ نتیجگ ءَ چہ 10 فلسطینی شہید بوتگ۔ رفح، جبالیہ ءُ خان یونس سرا گولہ باری کنگ بوتگ۔ 24 کلاکاں 54 فلسطینی شہید بوتگ۔ غذائی قلت ءَ چہ اموات 239 ءَ سر بوتگ۔ غزہ ءَ اموات ءِ مجموعی 61776 انت۔ نواسہ رسول امام حسین ءُ آئی ءِ جانثار ساتھیانی چہلم تیوگیں ملک ءَ مجالس عزاداری برجاہ انت۔ اے موہ ءَ شیعہ علم ءُ تابوت ءُ ذوالجناح ءِ جلوس ءَ برآمد کنگ بیت۔ عزاداری نوحہ خوانی ءُ سلام پیش کنگ ءَ انت۔ کراچی ءِ مرکزی جلوس نشتر پارک ءَ چہ برآمد بیت۔ لاہور ءِ مرکزی جلوس اندرون شہر حویلی الف شاہ ءَ چہ برآمد بیت۔ کوئٹہ ءَ شہدائے کربلا ءِ چہلم ءِ مرکزی جلوس علمدار روڈ ءَ چہ برآمد بوتگ۔ بلوچستان شیعہ کانفرنس ءِ صدر عاشق حسین جلوس ءِ قیادت کنگ ءَ انت۔ جلوس ءِ توغی روڈ ءَ چہ یزدان خان روڈ ءَ چہ ہزارہ قبرستان ءِ سرا اختتام پذیر بیت۔ جلوس ءِ سیکیورٹی ءِ واستہ 2000 ءَ چہ گیش پولیس ءُ ایف سی اہلکار تعینات انت۔ محکمہ داخلہ ءِ ردا پاک فوج ءِ نفری ہم ناگہانی جاور حال ءِ واستہ اسٹینڈ بائی سرا موجود انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ ملکی ترقی ءِ واستہ یک دانشمند قیادت ءِ سروکی ہژدری انت۔ بیوٹمز یونیورسٹی ءَ یوم آزادی ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بھارت ءَ گوں انوگیں جنگ ءَ سوبمند بوگ ءِ سرا راج ءِ سرا بلند بوتگ۔ بیوٹمز یونیورسٹی ءِ نیمگ ءَ چہ 10,000 نوکیں درچک جنگ ءُ آپ ءِ رکینگ ءِ درگت ءَ گامگیجانی توسیپ کناں۔ کوئٹہ ایئرپورٹ روڈ ءِ کش ءُ گوراں دمگ ءَ چشمہ اچوزئی ءَ یک مردمے لاش برآمد بوتگ۔ پولیس ءِ ردا لاش طویل زوران ءَ اسپتال منتقل کنگ بوتگ۔ لاش ءِ پجار نور خان ولد ظریف خان ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ کلی کوتوال ءَ چہ رہائشی بوتگ۔ اسپتال ءَ ضروری کاروائی ءَ پد لاش ءِ ورثہ ءَ حوالہ کنگ بوتگ۔ زیارت ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ سے وکلا ٹپی ایں۔ ڈپٹی کمشنر زیارت زکا درانی ءِ ردا ٹپی وکیل ءِ علاج ءِ واستہ کوئٹہ ءَ منتقل کنگ بوتگ۔ سے وکلا زیارت ءِ دمگ سخوبی ءَ چہ وتی گاڑی ءَ روگ ءَ بوتگاں۔ ناشناسیں مردماں تیرگواری کتگ ءُ موقع ءَ چہ فرار بوتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن صدر ءُ کیبنٹ ممبران زیارت ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ ٹپی بوؤکیں صاحبزادہ نثار ایڈوکیٹ اور فیصل قریشی ایڈوکیٹ ءِ سرا ارش ءِ مذمت کتگ ءُ ملزماناں زوت دزگیر کنگ ءِ لوٹ کتگ۔ 15 اگست 2025 ءَ تیوگیں کوئٹہ ءِ آمید گساں ہڑتال جار جتگ۔ نائب وزیر اعظم اسحاق ڈار ءَ گوشتگ کہ لین نوں سینیٹ ءِ سرا بوگ لوٹیت، بلے I am F ءِ پروگرام ءِ تہا مارا آئی ءَ چہ جست کت کنت کہ پالیسی جوڑ کنگ کپیت۔ لاہور ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بزنس پالیسیانی تسلسل اژدری انت۔ ایکسپورٹ فیسیلیٹیشن ایشو اتکگ، گڑا ما آشر کتگ کہ نوں مارا گروتھ نیمگ ءَ روگی انت۔